أمير المؤمنين يا شاه السلام نا حضرت أبو ذر عليه السلام أمير المؤمنين إشن قريب أصحاب كل الناس صحابين واقعي كتي خدمة عرض كنامي سن أبو ذر عليه السلام يعني سلمان بارينو أمير المؤمنين لجد يا أمير المؤمنين أراك تذكر سلمان كثيرا يا أمير المؤمنين يا مسي هميشة سلماني يتبندو ما إلا هميشة يرين السلماني مدح إيشن كل سلمان هميشة سلمان زرندوت يعني چی بر زرين أي سلماني قال ده خصوصيات کوئی كده خصوصيات وجه کہ یہاں سے اے صحابین پزت هل سلماني إيشن یہاں سے مدح بندوت سلماني إيشن یہاں سے صفات زرندوت فضائل زرندوت سلمان زرندوت لكن ده وقت أمير المؤمنين في روايات سلسلة أمير المؤمنين في سلمان لا سلسلة زريفة چسمين جدي زماني قطع سارك چسمين محبت خاص فرق إيش انتهى سوسة طرف الميشك نتاق سياغت دوسة عربي دوسة يجون كي علي لعلاوي حسن لحسوني محمد لحمودي إيش انرقاس زريف چسمين نتي زباني أمير المؤمنين في سلمان لا چزرت پان سلسلة زريفة بهر كيف أبو ذر دي سوال پوچھس یہاں سے ہمیشہ سلمانی ایشن مدح بن دي چی فرین زمانا أمير المؤمنين زم بن أبو ذر لفتت تسنك سلمت يا أبا ذر اذهب ودعو سلمان يا أبا ذر یہاں سے سم سلمانی نوان سوسي سلمان لسکت زر نایانا عملی جواب نے تینگا سے ہمیشہ چاہ سلمان ضرور ٹھیک ہے جسنا بسوشو جام سے أمير المؤمنين اسم مدح بدمين صام أمير المؤمنين اتباع مسلم لا حساب واتباع مسلم سلماني نانو ود أبو ذر سونس سلمان لسكت زرد يا سلمان يانا أمير المؤمنين سكت زرد الله أكبر देखो صام مقام منزلة कि أمير المؤمنين سكت زرد أما سلمان ديشن خط الله कि وقت إمامي أمير المؤمنين سنغال سكت زرد أنسر بهر كيف سلمان أبو ذر نسكا أمد أمير المؤمنين اشتغل أمير المؤمنين عليه الصلاة والسلام سيهم نسكا تنجي كسل يمد نتان شنج دولت قال لي نمشي شنج نتان دولت مشي عربي زمان شنج پیدل دول بولز لكن شيء حساب النسبة فمشى على أرض الرخوة مضمون الرواية يجي ده حساب بزرگ की आसार कौन जुल की दकार से सुन ज़मीनी का से का वाज़े हो रोशन थोन युद्धा नामी समखोन जुल्स मसाफ़त ची जुल्स दे ज़मानी मुमकिन 15 मिनट 20 मिनट 25 मिनट याद से कौन से जुलना इल्तफ़त अमीर المؤمنين إلى أبا ذر अमीर المؤمنين मुतवज्जिह वत्सी तरफ ला हज़रत अबू ज़र तरफ ला أمير المؤمنين أبو ذر طرف متوجه وانكسلت يا أبا ذر احسب الأقدام يا أبا ذر यहाँ से कारजस नाम साथ से नाचती सी अबू ज़र कारजस कुंत्रा सना कारजस सामी उसो قال أبا ذر يا أمير المؤمنين عجبا نلا تعجب هذه 4 أقدام कारजस بجي من نمت مينغا تروك أمير المؤمنين جناب سلمان وجناب أبا ذر مينغا سم رولست كارزس سامر بوزجو كارزس تروك ورغوز لكن كارزس بجي من نمتسو يعني مينغا هيز رول بتسو أبو ذر تعجب أمير المؤمنين جسك يا أمير المؤمنين كارزس بجي من نمت أمير المؤمنين عليه الصلاة والسلام سي أبا ذر متوجه وانكسرنا يا أبا ذر اسأل لسلمان لچكتس دي جاي في دي فرين زرين نامي سن أبا ذر سلمان لچس حكم أمير المؤمنين تحت سلمان لچت قال يا أبا عبد الله يا سلمان ما لي 4 أقدام يعني دين كارزس بجي من نبدي چين نتا مينغا سميوت كارزس تروك مت كارزس بجي من نبدي چي فرين قال اعلم يا أبا ذر يا أبا ذر يعني موزن الرسول جان لي يعني موزن الرسول يا متوجه سم إني حينما علمت أن عليا على حق صرت خلفه حذوا النعل بالنعل
نام سنگل موزن سوز کی امیر المؤمنین حقی که یود من نام سن موزن والسره ناس نام سن امیر المؤمنین جل بلا سره کارزس بگه ناس کارزس کاما کلنگ جل الله دیتے حساب کو امیر المؤمنین اتباع دینا امیر المؤمنین سے عملی جواب من ابو ذر تنچی کا سال میں جو فرنگا سے ہمیشہ سلمانی مادہ بالمبین الامیر المؤمنین جزء شیعار بسمین اہل بیت جزء حساب اتباع بھی شیعار بسمین اب جو چیزو جو اتباع پہلو چکن باقی متواضعنا علمنا عملنا جہادنا معارکن سام سے اتباع بے دکتبا جو لزربین اصحاب امیر المؤمنین جو لزربین شیعی امیر المؤمنین جو لزربین حقیقی شیعان یونی ہمیشہ امیر المؤمنین مدح بین نحج بلاغینو مدح بسپیدے اصحاب کن یا اصحاب کن ان کا سلماننا ابازرنا مالک اشتر جن حقیقی اصحاب